الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ یک واجہ جستے کہ یک جنکے گوما ظلم بیتگ اور آ زور زبردستی سلکار کنگ بیتگ اور آئی لاپ درگ بیتگ و بلاہیں ظلمے آئی گوما بیتگ۔ اور اے اللہ چیا ہما ٹیما نہ گپتگ انت، فرشتہ راہ نہ داتگ۔ نو واجہ برات و عزیز، اولاً اے یک سکیں بلاہیں ظلمے اور سکیں بلاہیں زوراکی و زیادہی اے۔ اور اے وڑیں مردم رستر و خونوار و مجرماں سکیں کہ آ جنیں آدم اللہ تعالی آئی عزت و احترام داتگ، آئی شرف داتگ۔ آ کہ استیں جنگانی ٹیمبا کافرانی جنک یا جنین بباں تو آہاں کہ استیں آہاں کشت نہ کنے اور آہانی گوما ظلم و زوراکی کت نہ کنے، سلکاری کت نہ کنے۔ چہ جاہے کہ آ کہ استیں مسلمان بہ بیت۔ تو اے سکیں ظلمے اور اے ظلم تہاریاں۔ اور اللہ تعالی اے زوراکی کہ دومی سرا کنت، ایشی سزایا اللہ جل جلالہ سک جلدی دنت، دنیا ہم آخرتا۔ ایشی سزا دنیا ہم رسیت اور آخرتا رسی۔ چہ ایدگہ گناہانی نسبتا اللہ تعالی ظلم و زوراکی ءِ کہ استیں سزایا دنیایا جلدی دنت۔ تو اے وڑیں مردم اگرچہ اللہ رب العالمین ہما وہدا نہ گپتگاں اور آ وہدا رسوا نہ بیتگنت اور اے یک مظلومے اور ہچ مردمانی سرا سلی و پولنگی نیتیں، پرچے کہ یک زوریں کارے بیتگ و مظلوم اللہ تعالی مدد کن۔ ظالم اللہ جل جلالہ گیپت اور دنیایا آیا گیپت، چوشیں جرما جو دنیایا گیپت اللہ جل جلالہ۔ اور برے برے اللہ تعالی کہ استیں آیا آخرتا گیپت، دنیایا نہ گیپت، ایوکا آخرتا گیپت۔ تو اے یک اللہ رب العالمین نظام ہے۔ اور اگاں اے ظلم کنوک اللہ تعالی وہدا نہ گپتگ ہما وہدا، بلے اللہ جل جلالہ شان گپت۔ اور ہنچو کہ اشان ظلم کتا، اشان گوما ہنچوش بیت۔ کجا یک وڑیا اللہ رب العالمین شان گپت، شان ہلاک کن، شان تباہ کن، شان ود موتا دگہ ظالم اشان سرا گیجیت۔ ہما ڈولا کہ اشان کتگ، ہما ڈولا آہان سزا رسیت دنیایا۔ اور اگاں دنیایا دنگا سرے دیرین، لازم نہیں کہ ہما ٹیم ٹیم اللہ تعالی آیاں بگیپت۔ اللہ رب العالمین ءِ وتی حکم ءِ، وتی اذن ءِ، وتی شریعت ءِ، وتی دین ءِ، وتی رہبند ءِ۔ اللہ تعالی ءَ کس اے جستا کت نہ کن کہ تو ہما ٹیم پرچے نہ گپت۔ اور بیت کہ اللہ رب العالمین کہ استے آہاں توبہ ہم نصیبہ بکن۔ اور آ کہ مظلوم ءِ، آئی حق گار نہ ایں۔ آئی ءَ ضرور قیامت ءَ آئی ءَ وتی مز رسنت۔ اور اللہ تعالی اشانی ظلم و زوراکی ءِ بدلہ اشانی نیکی ہلاس کنت و آہاں داں، آئی ءَ دنت۔ تو اے اللہ ءِ نظام ایں کہ اللہ تعالی ہما ٹیمبا گیپت یا دیرا گیپت، بلے جل جلالہ انصاف کن اور اے ضرور گرگ باں۔ اور ہر کسے جرم ءَ گون بیتگ کہ استیں آ دنیایا، اللہ تعالی کجا یک وڑی ءَ گیپت، آنی سرا عذاب مسلط کن، آنی سرا بیماری نادراہی دور دنت، آہاں کشت و خون دور دنت، آہاں اختلافات دور دنت، آہاں دگہ ظالمیان سرا کپیت، ہنچو کہ دگر سرا کتگی ہمے ڈول بیت، کما تدین تدان۔ ہر ہرابی بدل ہراب بیت، شری بدل شر بیت۔ اور اللہ رب العالمین قیامتا ہوں عذاب مستحق۔ اگر اشان اللہ کرا توبہ و استغفار نہ کت۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔